أبي معلتي بالانتايد مس ميري حق ديو حست دراما ويم حق أو هيوتيو أبي كم يجرؤيو بجنزب تجزئو ناب ميري حليفو سلام كورات تخاتاتلتي كميد لكم دحنديكم ببزل لكم أو سلام قد كونوا إن تمنخو مباركس نابزا فيديو قطعتين حالكم كم تلمد لايك شير سبسكرايب ناغوركم متوعكم أي فلين خلوكم فتي اتهوني متوع اتهوني هانات الزبالة رأيتكم دمو عزي إذا مسجن مباركس نايلم معنتي فيديونا ويكعات حستنا كمتي لمد بزعبا إزم جيغانو حواتنا تيتي اند أبي يحزلكم مزيا زلكم مالتيو أوزو قنياتو زقانية تحستو بتعمي زقرمنا لهزبنا زحزن أدياتات يوم حزم نامطو قانيو مالتيو إزي حق ديو حست برانك ديو ويس حق أو هيوت كما يلقيو أبي مسمير خون كيلو فقر بفقر مبر بجنزب أي جزانيو سلازي كما يلقيو أبس جنزب سلازلوا ميري لمير خيدو زبل تحسوا ويكع أدي أي حزلكم بس يزلكم مالتي كرة حواتي سلازي عبز حلف فيديو تيتي اند أبي اند ميري ناسرحوا بزقنيو تحستات بالطعمي هزبي تعزيو ويكع تجنزيو ويوني بزحات دمو زتقطعلو تحستات يوم حيزم نامطو قانيو مالتيو أبي بجنزب تجزيو ناميري كمز خدا تيت دمو نمنتاي كمزي عينة سرح تسرح نمنتاي أنا أزي أيكونن إيدي مخنياتو بزح مسوعتات كفيل الكاية بزي تتألمني أي مثلاً سلازي نمنتاي بقرشي تجزيها سكاو كندوزي عينة وسانة توسن زبل حساب العلات اللونيرا مالتيو يكون دا أمبر أبي بزهو حساب دمو أنا نهيوتي حقوس كوينة قنبر دا أي زدل لنبر أو ناسب هيوت كنبر أيدلنية سلازي أستات كندي عمتات جرنا علنا أنا نسخن سلازي إسكا حجي زتلوت كون زتغير كون نجر سلازي لا حزدمو مسميري هيوتي كمرح مكرة اللهو يلوا مالتيو يكون تأمر ميري دمو أنا نايك أدم أفكاري يو نبهز أنا يو مسارح تيدا يوز مثلا نيرو مسارح تنبر بعلت حدارو أي مثلا نيرو سلازي كاو هيوتنا تتوصلنا إيايلا تمالتيو إنا خورات حواتي أنا كوزي كابز تجنزوكو ويكعا كابز تمهاركوكو بالطعمي زقرمية تمهيرة مالتيو كمو عدو لا أبي ويكعا أبادي مزين دمو نيتي تحافتنا جدفي نسو مساخي يزولو كم زفكركن كم زفوتيكن برجز بزح نجرات حليفكم يخم بزح نجرات أو جون خوينكي كاوز البات نبرهان كتوصيو سعير كيخي زو هاو تازي ويكعا زو نفاس عدو لخير إيجيركو ينخي شالخ يومو سلازي عجخي أي تنوعي إلى عنيران مالتي خورات حواتي برقص دمو بحقي تتحفتنا جيجنايا تنكرايا نعانا لهز خدول بزح نجر مسوأتي كفيلة أزحفتنا سلازي كورات حواتي أبي حونا زسور حزلسي حق أو هيوت ديو ويس دراما يتولو برقص إتي مشتر لما عن تخنقركم إياه سلازي نسخم ون نزي فيديو بلايك جمرو وخولكم يفاتي إنا بزح نقرات نارئنا تنحينا إنا أبي أو قربا ساعات يمرعنا يلو بيلو جيروم
ፎቶ ከም ዝተልዓሉ ናይ በሎ መረፃ ፕሮግራም ከም ዝነበሮም ርኢና ነይርና ኢና። ልቲቲ ዓርኪ ኮንኪ ክትውዕልልና ኣብ ተሻዒቱ ሰዓት ከም ዝበልዋ ኣብ ዝሓለፈ ቪድዮም ደሞ ሪኢኹምዎ ትኾንኩም ኣቢ ናብ ሆስፒታል ኣትዩ ነይሩ። ንሱ ደሞ ሕክምና ከይደ ክሕከም ኣለኒ ኢሉ ኣብ ሕክምና ኣትዩ ከም ዝነበረ እዩ ማለት እዩ። ይኹን ዳኣ እምበር ሕክምና ኣትዩ ደሞ ቆፀራ ከም ዝሃብዎ ኣብዙ ተተወዲኡ ተወዲኡ ኣሎ። እንድሕር ከምኡ ኮይኑ ደሞ ይፈርተይሎምኒ ናብ ኣዲስ ኣበባ ደሞ ኣብ ኣዲስ ኣበባ ክውዳእ ይኸውን እዩ ነገራት እናበለ እዩ። እቲ ሕማምካ እግዚኣብሄር ይምሓርካ እየ ክብል ዝኽእል። እቲ ትሰርሕዎ ዘለኹም ስራሕ ግን ብጣዕሚ ዝገርም እዩ። ምክንያቱ ንስኻትኩም ንፋስ ለሓዳርኩም ንፋስ ናብ ሂወትኩም እተእቲኹም ፅባሕ ንግሆ ደሞ ተመሊስኩም ከየጣዕሰኩም ማለት እዩ ክቡራት ኣሕዋተይ። ምክንያቱ ኣቢ ኤንድ ቲቲ ዝሰርሕዎ ዘለዉ ክቡራት ቤተሰብ ተረዲእኩም እንተኮይኑ መብዛሕትኡኩም ኣብኡ ከይድኩም ንኣቢ ትፀርፍዎ ኣለኹም። ኣብኡ ከይድኩም ንሜሪ ብገፃ ትፀርፍዋ ኣለኹም። ግን ንሱ ኣይኮነ እቲ ሓቂ ክቡራት ቤተሰብ። ንሳቶም እቲ ዝሰርሕዎ ዘለዉ ትሕዝቶ ኣፍቲ ቪድዮታቶም እቲ ዝበለፀ ቪድዮ ሒዞም ክመፅእ እናሃለዉ ማንም ሰብ ክሪኦሎም ኣይከኣልን ወይም ከተዋውዖም ኣብ ዝለዓለ ደረጃ ከውፅሖም ኣይከኣልን። ስለዚ ህዝብና ተወቂዑ ተፀፊዑ ሓዲጉዋ ጠሊሙዋ ኣብ ከምዚያት ኣብዙ ሕማቕ ነገራት እዩ በዝሒ ቪው በዝሒ ላይክ ንክረአ ዝገብር። ስለዚ ንሳቶም ደሞ በቃ ግድነ ንሕና ሂወትና ክነመዓራርይ እንተኮይንና ኣብ ዝለዓለ ደረጃ ክንበፅሕ እንተኮይንና እቲ ሰብ ዝሪኦ ወይም መፅዩ ኣብኡ ሰዓታት ዝድንግየሉ ኢና ክንሰርሕ ንኽእል ኢሎም ኣድሂቦም እዮም ዝሰርሑ ዘለዉ እምበር ሓቃዊ ሂወቶም ከም ዘይኮነ ክትኣምኑ ኣለኩም። እና ክቡራት ቤተሰብ ኣቢ ሒዝዋ ዝመፅእ ዘሎ ሜሪ ትበሃል ማለት እዩ። ከም ኣፍቃሪቱ ኮይና ትዋሳእ ዘላ ኣብዚ ሕዚ ሰዓት ንሳ ሓፍቱ ወይም ቤተሰቡ ናይ ባዕሉ እያ ማለት እዩ ክቡራት ኣሕዋተይ። እና ከመይ ጌርኩ ተረዲእኽዮ ክትብሉ ትኽእሉ ኢኹም። ብቐረባ ባዕለይ ይፈልጦም እየ። ከምኡ ደሞ ኣፍቲ ትሕዝቶኦም ዝሰርሕዎ ዘለዉ ንዓርሱ የረድአካ እዩ ሓቃዊ ሂወት ከም ዘይኮነ ማለት እዩ። ስለዚ ክቡራት ቤተሰብ ተተኻኢልኩም ጥዑይ ነገር ሒዞም ክመፅእ እናሃለዉ ፅፍፍ ዝበለ ስራሕቲ ሒዞም ክመፅእ እናሃለዉ ንዓቶም ክተበራታትዕዎም ኣብ ዝለዓለ ደረጃ ክትበፅሕዎም ክትክእሉ ኣለኩም ማለት እዩ። ምክንያቱ ሰሪሖም ክልወጡ ክቕየሩ እንተኮይኖም በቃ ዩቱብስ ቀሊል ነገር ኣይምሰለና ኣሕዋተይ ማለት እዩ። ዩቱብ ተሰሪሕካሉ እውን ኣብ ዝለዓለ ደረጃ ክትበፅሕ ትኽእል ኢኻ። እና ክቡራት ኣሕዋተይ እዚ ሜሪ ኤንድ ኣቢ ኤንድ ቲቲ ዝሰርሕዎ ዘለዉ ድራማ ብርግፅ ኣየምህርን፣ ምንም ዘምህር ነገር የብሉን። ኣባዲ ቲቲ ኢኺ ሜሪ ኢኺ እናተባህሉ እዮም ዝመፅእ ዘለዉ እምበር ምንም ፋይዳ የብሉን እዩ። ግን እቲ ሓደ ወገን ግን ፍቕሪ ብፍቕሪ ገንዘብ ደሞ ናይ ባዕሉ ኣለዎ እምበር ፍቕሪ ተልዩ ኩሉ ነገር ኣሎ እዩ። ገንዘብ መፃኢ እዩ። ብገንዘብ ግን ፍቕሪ ክዕደግ ኣይኽእልን እዩ። ፅባሕ ንግሆ ሜሪ ገንዘባ እንተወዲኣ ናብ ካሊእ ሰበይቲ እዩ ክሓልፍ ወይም ደሞ ላፍታ ዝነበረቶ ህያብ እዩ ክመፅእ። እና ክቡራት ተኸታተልተይ ናይ ሎማዓንቲ ዝነበረና ትሕዝቶ
እዚ ይመስል ነይሩ። ብዝቕፅል ብኻሊእ ትሕዝቶ እስካብ ንራኸብ ስሰናዩ ንዓኹም እናበልኩ ነዚ ቪድዮ ላይክ፣ ሸር፣ ሳብስክራይብ ብምግባር ኣታባብዑና። ሰናይ ቅንያት